اسان کي سڌرڻو کپي، سڌرڻ سولو آهي. سچي ڳالهه آهي ته منهنجي چهري تي ڏاڙهي آهي. توهان جي آڏو آهيان، توهان کان پري به ڪونهيان، ويجهو آهيان. ها نه، زندگيء ۾ ڪڏهن به ڏاڙهي ڪٽيم به نه ڪوڙيم به نه. ڪوڙيم به نه، ڪٽيم به نه، خط به نه ورتم، جيئن آئي تيئن راهي ڇڏيم. شاديء ۾ رڪاوٽ ڪونه ٿي، پئسن ملڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، عزت ۾ رڪاوٽ ڪونه ٿي، حج تي وڃڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، هر سال عمري تي وڃڻ ۾ رڪاوٽ ڪونه ٿي، باقي رڪاوٽ ڏاڙهي جي ڇا ۾ آ؟ اهو مان کي اڃا تائين سمجهه ۾ نه ايندي آ. تنهنجي ڪري مان دوستن کي چوندو آهيان اهي ٻه ڳالهيون آهن، هڪ ماڻهو ڪاوڙبو، هڪ خوش ٿيندو. رسول الله ناراض ٿيندو، شيطان خوش ٿيندو ڏاڙهي ڪوڙائڻ تي. پوء توهان جي مرضي آ، ڪلمو پڙهيو آ مصطفيٰ تي، پوء رسول الله کي رنجايون، شيطان کي خوش ڪيون، اهو سونهين نه ٿو. تنهنجي ڪري ڇڏي ڏيو. ٻيو نه هجي نه هجي پنج وقت نماز ڪنهن کي نصيب ٿي وئي، ڏاڙهي چهري تي اٿس، انشاء الله، انشاء الله ثم انشاء الله جنت ان جي پکي ۾ آهي. باقي انهي پاسي ڏي به ٿورڙي وک به نه وڌايون ته يار ڏک آهي. مان کي ته حيرت ٿيندي آهي نوجوان ته اڃا ٽيڏي سيڏي اک سان به ڏسندو ائين هيڏا توڏا ڦوڙي ڪري پراين ماين ڏي اهو ته ائين ڪندو ڪراڙي جو ڇا ٿيو آهي. سنڌيء ۾ چوندا آهن ته اها قبر ڏي پير اٿس نه ڪهڻ جو نه ڏوهڻ جو ناهي. ابا انهي کي ڇا آهي جو اهو ڏاڙهي مصطفيٰ جي سنت نٿو رکي. الله کان دعا ٿو ڪيان الله تعالي شل سمجهه عطا فرمائي. سچي ڳالهه جلسن جا لب لباب به اهي آهن ته ڪجهه نه ڪجهه فائدو ٿئي. ائين ماڻهو دل ۾ چئي ڇڏي ته منهنجا الله اڄ مون کي تو هيء ڪنن تي ڳالهه آندي آ، آهيان ته مان به محبوب جو امتي. بس انهي جي صدقي مون کي توفيق ڏي، مان پنج وقت نماز جي پابندي ڪندس، منهن تي ڏاڙهي رکندس، انشاء الله العزيز جلسو ڪامياب ٿي ويو. باقي ڇڙو اسان کي پئسا ڏيو، ڪڪڙيون کارايو، مختلف طعام کاربا، اسان به توهان کي واهه ۾ واهه ڪري ڇڏيون، واهه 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 جيئن وڻين پيا ڪرن ائين نه. تنهنجي ڪري جلسن جو اثر ائين ٿيندو جڏهن ڪجهه نه ڪجهه فائدو ٿئي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل توفيق عطا فرمائيندو. مان به سائين جو گهڻو ٽيم نه ٿو وٺان. شايد مولانا ظهور صاحب به آيا آهن. ان شاء الله العزيز انهن جو به خطاب ٿيندو. مختصر تمام شعر مان ٻڌايان ٿو الله جي تعريف ۾.